مے باغ والن خطر اخ خوش خبر ٹاٹا ریلیز کمپنی تہند خطر پیش کران ٹاٹا کیپٹاف اس بیمار کران صاف یاد تھو ٹاٹا کیپٹاف ہتن بیمار کن حل یہ سکیب آلٹرنیریا مارسونیریا تو باقی بیمار مل منج گالان ٹاٹا کیپٹاف شالمار ایگریکلچر یونیورسٹی یم بیمار مل منج گالنے خطر ریکمنڈ کورمت ام سن میو باغس پن یا میو وس پیوان بلکہ میو باغس نو بہار تو جہار اس لیے کرو پنن میو باغن اندر سل گر ٹاٹا کیپٹاف سکیب آلٹرنیر تو مارسونیریا تو باقی بیمار کرو مل منج صاف ٹاٹا کیپٹاف سو اخ دوا زن پریونٹ تو کیوریٹو زن باغ ول گنت ہکن استعمال کرت تم سات تم سات ٹونٹ ڈونی سمت تیار آس گمت یاد تھو ٹاٹا کیپٹاف وادی مز ٹاٹا ریلیز کمپنی ہند رجسٹرڈ ڈسٹریبیوٹر ایگرو سروسز اننت ناگ ریلائنس پیسٹسائڈ شپیان ایچ ایس ٹریڈرز سوپور تو کسان ٹریڈرز چاڈورا بڈگامس دستیاب بیمار کران صاف ٹاٹا کیپٹاف